بسم الله الرحمن الرحيم محترم دوستانان هنونا كلو جاغا مايدرو جاب سكيتي سمي هاي ايكون چاكي كيا كشير اسبا ثقافت و عيسى شير هاي بو پارانو کھیل شير بو پارانو کھیل هاي بو زمانو کھیل هاي هاش بو راش بو بو ايكون چاكي ني راش بو كي وا ايكون تو چاها جا لمبا تنو تري هاي اسبا ثقافتي کھیل چلو کو کنا ثقافتي کھیل تو بوشني مگا تا نامي ایک تا هيتام لگا بو زیاد بوني مگا هاي دي عيسى وشي مگا هنو زمانا هلش باو کام باو گیان کام باو گیان کام با بو کھیل بغانی پپ کانتری کھیل بغانی ختم بہنی بچت پرانو کھیل ہتا مجھ ہے بہچ شیر ہیا کھیل دی لگا مثال کو کہ لگا ہمو سرا کہ ہمو دنو ارتام ہے کھیل دس پاستا دنا اترین تی ہمو خیال کو لے ہے کھیلو ہمو تام بہچ لی ای دو خوشانی و ان سو بس ہیا کھیل شیر عام تو بچ زاد نو صرف ہے کھیلو ان سو اے سر یہاں سے ہشما ملا کہ نہ زیاد پیسہ لا کی چا کہنی ہے برا تو تان خیالات ہاں پیسہ لے کے چکے پیسہ لے کے ایسے پیسہ نہیں کہ ایسے ایسے خود سب تا پتو جو ہے کیا کہ ایک چکے شیر ہے کیا اس پک کے پاس ثقافت پک ہے